فنو إيري تي في مكتتال اتركبو خبركم تعذبتنا كمي تمسيو لك ساعة شعت أخيلو نلومي سوني شعت تحساس تدالوه زينات توشت هاجر نوتسان حيزلكم قريبا لخو كساع فتسامين مكتتالكم بخبر زعدم خالد محمد برهان فلما أرسل هنا أبارونتون مقر كان تساتفنت كوم قبل معتها ومدبات نمحيال تزتيو أب نوزو بحجاز تريو برست نكيو تبهيلو أب سمينا وقيح بحريت سقومات سدرابيتات بتريت تتايسن أب عراق زغط زلزلو هزباو نعبي إيد قدامويان وقنات كيهلو تساقيوم هزباو تقاوموتات فرنسا نحمشاي معالتو قدسيل وعيلو أب نيوزيلاند بزتخست ساتو قمرا أب العلسبن نواتن قدات وريدوم أب نوزبات بارونتون لوجو عن سبان تساتفنتن أبركتون كوم قبل معتاون تحت قرص أو نتفتات نبدون فعز على مركبات بسلستن حموشتن تحساس مس وكل تهزب تخايدوم أم حدار الزواج أشباركا أتو أبرها جارزة أب كل تيو بوتاتات أبزها ومجلتي معرتي من قصة زكايدو زلوا عبيت مدبات لمعاتن هنساتن هزبون ببخبابي تو ديبو خسلاسلو زسنح نتفتات كابزمت حدش عمد بزحيل أو دادبان متكبارو مدلات بأجخ تصافف زخاخيروم أتوم أتوكرو كوهابوم زوهابوم سرحات بقندو أب معقاب ماين حمدن مقراب متسقان تسرقياتات مفواس ماي قعوتات مدنفع منش ماي متسقان تكالات محبراوي أقلقلوت محيال مدبات كبابيا وتسريت كمزة تقلوز تقسى أتو أبرها أدمع أنتم نمرقات تساتافنات هزبن محاورات منقستن كعزز تلابيوم تساتفتي بوغنم قربناتهم دحر مرغغاص مستغبارتي ماتوتاو مدبات زتححز بمغدي تكالات منغستي تامه تخبرلو زغبو غداي قرب ناوتن فتح زدليم غداياتنا قريبوم ام حدار زوباغاش باركا اتو ابرها غارزا موداتا توم زغرب غدايات ممز ملكتن اكلات منغست بملزاب درجه بدرجه نمفتحهم زدل تصعري كم زغبار دحر مرغغاص مسرتاوي فتح اب زكايد صعرن سراحن سلازمركوس زوصو مدبات نمعوا تساتفنتن ابركتون حبرتسب كعزز دقيمو تصويعهم أب نوزو بحجاز أسكافي أنفت حيزو السنحة مبراس هابت قرب نمكتا كاد السنحة صعري فرق يهب كم زلط حبيرو وكيل إرينا سمر إيوب نزدال واتساب صاب دانايت كبريوات أب نوزو بحجاز هابت قرب نمعقاب بزتخايدو وفري ترقيو برست مسناي زحلف عمد كنت أتسرن كلا أزيو كم زقودلت حبيرو حلافي مقتصار هابتي قربن انسسا زقدامن ابتن أزوبا اتو تخلاي في الساية اب كلتشحن 19 برستن مقتصار اب كلن محدارات كبابي تسعو قسقواسا سلا تخايده بهزبي زتمرصو حالوا اقراب تسعو مكتتالي قبرو سلا زلو اقراب نزبرو دما ترير مقطعتي سلا تبينلهم اتي اسكا في انفت حيزو زنبره تريو نابز تحت درجه كورد كم زخاله قليصو هبابي شبق عداري حجي انت تمحاشا خيدلو خمس انت تخون عامتاس كما يخونيو دور كخونيو عدفاقاي ون ابت صرغان جلن تخدو دنبرو اتم محدار انت غنحم انت محاشو يخيدلو مالتيو ابتن قصالي برست كرايلن زصنح محدارات كبابي عد اري شبقن عد عمرن ابزي غزي ابز حش درجه كم زركبات قيسو دما نبرتي بحفشه حلوا قرب ابالات مينستر حرشا بصحفت هابتي قربن انسسا زقدامن كمون ابالات حزباو سراويتن محدارات دما باورو نزر اي وعتبنت موغيسوم من محدارات كبابي أشرا جلاس إنجنا فانا إدامر حششين بادوبن كابتن أمكتا برست هابتي قرب صبو وطي ترخيب ونزلو مخانن زحبراتو تخلاي أبتن كند برست زرائي لن كبابيتات حقاز أونجلي عد سورن عد فاكاين مزملكتهم أكلات بمرددا عتب سقمتتات كوسد مخانو عردئهم نحن خنكاتاتلنا مكتتالي أين حدقنينا انت خونا قلمعو ويك أنا كحاتو إذا قرب جاس تخفو دا أي تخفوني قبلنا أبنو زوبا حجاز تاريخاوي كبابياوي قطباون بهلاون أقداس نزلوهم حيالو عبيت مبقلاوين أقرب كم زلوي فلات جنفر منيسترعيون محبراو دحنتن زوبا سمينا وقيح بحري أبز عمت زي بحد 1,280,000 نقفة
118 ጽጉማት ስድራቤታት ብጥሪታ ጣይሱም እተን ኣብ ንዞባታት ቅሮራ ዶብሓ ናዕፋ ገልዓሎ ሽዕብ ኣፍዓበትን ባጽዕን ዝርከባ ስድራቤታት ነፍሲ ወከፈን ብዋጋ 10,000 ናዕፋ ከም ዝተጣየሳ ኣብቲ ጨንፈር ሓላፊ ማሕበራዊ ድሕነት አቶ ኢስማዒል ዑስማን ሓቢሮም ንኤሪና ብዝሃቦ ሓበሬታ አቶ ኢስማዒል እቲ ብስንኩላን ንዝእልያን ቁጠባዊ ምንጭ ዘይብለንን ስድራቤታት ብውድብ ኣገባብ ዝተገብረ ሓገዝ እተን ስድራቤታት ነብሰን ንኽኽእላ ዝዓለመ ምዃኑ ብምጥቃስ ከከም ምርጨን ገለ ብኣጣል ገለ ብኣብዑር ገለ ድማ ብመጽዓኛ ከም ዝተጣየሳ ኣብሪሁም ሓገዝ ተገብረለን ስድራቤታት ብወገነን መንግስቲ ጸገመን ተገንዚቡ ንመሕጋዘን ዝወሰደ ስጉምቲ ድሕሪ ምምጓስ ብዝተገብረለን ደገፍ መነባብሮን ንምምሕያሽ ከም ዝጽዕራ ኣረጋጊጸን ምግራብ ኣብ ሙሓስ ቀጠልያ ኣከባቢ ዘሎ ኣበርክቶ ልዑል ብምዃኑ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ብሓባርን ብውልቅን ናይ ምግራብ ንጥፈታት ክካየድ ጸኒሕና ኣሎን ኣብ ንዞባ ድባርዋ ምምሕዳር ከባቢ ዓደብ ዛገ ዝርከብ ኣብነታዊ ገራቢ ዘካይዶ ዘሎ ንጥፈታት ድማ ብኣርኣያነት ዝጥቀስ እዩ ወኪል ኤሪና ፊልሞን መሓሪን ዘዳለዎ ዜናዊ ጸብጻብ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኣብ ንዞባ ድባርዋ ምምሕዳር ከባቢ ዓደብ ዛገ ነባር ቃቅብዳ ዝኾነ አቶ ዮሴፍ ወልዳይ ኣብቲ ከባቢ ብጻዕሪ ዝልለ ኣብ 2014 ብውሑድ ዓቕሚ ግን ከዓ ብሓያል ናይ ምግባር ኒሕን ናይ ዓወት መንፈስን ዝጀመሮ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ምግራብን ሎሚ ንሓያሎ ኣብነት ኮይኑ ኣሎ ጻዕሪ ሓዊሰ ክዕወት ኢሉ ቅድሚ 5 ዓመታት ክበጋገሱ እንከሎ ሓያሎ ንዓወቱን ነዚ ሕጂ በፂሕዎ ዘሎ ደረጃን ኣብ ምልክት ሕቶ እትየሞ ክኾኑ ይኽእሉ እዮም ንሱ ግን ከም ዝዕወት ከይተበገሰ ኣማእዝዩ ይፈልጥ ነይሩ ተበግሶ ጻዕርን ዘይምሕላል ነይሩ ኣጽዋረይ ይብል አቶ ዮሴፍ ንድሕሪት ተመሊሱ ንዝሓልፎ ጉዕዞን መሰናኽላቱን ከስተንትንን ከሎ ጎቦ እዩ ዝኾነ ነገር ኣብዚ ድበቁል ነገር ሳይነበረን ከም መሬት እውን ጨዋሚ ድበሃል ነይሩ ኣነ ግን ተሓደ ሓመድ ኣለዎ ሓመድ ክቕየር ከም ዝኽእል ኣሚነ ነቲ ቦታ እትዮ ሕጂ እንታይ ክብል ደልየ ክገብር ኣለኒ ስለ ዝበልኩ እዩ እምበር ኣብቲ መጀመርታ ክትሪኦ ከለኻ ጠቕላላ ዋላ ሓንቲ ዝኾነ ነገር ኣይነበረን ማለት እዩ ለውጡ በብቑርቢ ዝመጽን ዝሰርጽን ዝብል ጽኑዕ እምነት ዘለዋ ቶይ ጉልበቱን ገንዘቡን ኣዋሂዱ ንሰለስተ ዓመታት ኣብ ምዝላይን ምጅራፍን ኣተኪሩ ድሕሪ ዘካይዶን ሩይ ውፅኢት ዝተረኽቦን ጻዕሪ ኣብ 2017 ኣብ 2 ሄክታር ልዕሊ 7,000 ኣግራብ ቀላሚጦስ ግራዋ ጋባ በርበረ ጸሊም ጌሶን ዒቃን ካልእ ፈልስታት ብምትካል ባዲሞን ዝነበረ መሬት ከባቢ ናብ ሓምላይ ቀይርዎም ነቲ ናይ መጀመርታ ዝነበረ ስእሊ ክሪኦ ከለኹን ኣብዚ ደለኽዎ ሕጂ ክሪኦ ከለኹን ሲ ኣብ ጽቡቕ ደረጃ ኣለኹ ክብለካ ድኽእል ምክንያቱ ሓደ ቤተሰ ኣትሒዘ ኣለኹ ንሞራል ዝኾነኒ ነገርሲ ገይረ ኣለኹ እየ ድብል ኣብዚኣ ሱፍ ንርኢ ኣለና እዛ መሬት እዚኣ ከም ዝተደ ትስራሕ ነይራ እዚኣ ይመፀት ነዚኣ ንኽትመፅእ ኢልካ እቲ ስራሕ ተሰሪሑ እታ ጌሶ ንባዕላ ከተምፅያ እቲ ካልእ ገረብ ነናቱ ከምፅ እዩ ስለ ዘምፀ ኢና ኸ ኣብዚ ኮይና ንዘራረብ ደለና ሕጂ ከምቲ ዝነበሮ ከምቲ ናይ ቀደም ተኾነ ተዛረብና ነርና ክንዲ ዝኣክል ኣግራብ ምትካሉ ዓወት እኳ እንተነበረ ጎኒ ጎኑ ብድሆውን ከም ዝነበሮ ይዝክር አቶ ዮሴፍ ኣብ ቀረባ እኹል ምንጭ ማይ ኣይነበሮን ስለዚ ድማ ልዕሊ ፍርቂ ኪሎሜትር እናተጓዓዘ ብጅርባ ካብ ዲጋ ብድሆ እናጓረተ ዝተኸናኸኑ ኣግራብ ኣብ ጽቡቕ ደረጃ ስለ ዝበፅሐ ብ15 ግንቦት 2018 ኣብ ዝተዘከረት ሃገራዊ መዓልቲ ምግራብ ኣብነታዊ ገራቢ ተባሂሉ ንሽልማት በቂዑ ዓመት ሙሉ ብጅርባ ገይረ ከሳጋግራ ጸኒሕ ሕጂ ኣብዚ ደረጃ እዚ ኣብዚ ደለኽዎ ግን ሓንቲ ገረብ ክንዲ ዝዳ خلت ገረብሲ ብጅርባ ከተዕብያ ወይ ብጅርባ ጌርካ ክትዓግባ ማይ ኣይትኽእልን ኢኻ ናይ ማይ ሽግር ከቢድ ፀገም ኣለኒ ኣብዚ ሕጂቲ ገረብ እንዳራእኻ ይኽሓረካ ከምዚ ከሙላድካ እንዳተኸናኸንካ ናብ ዝምፅኻ ኣብዚ ሕጂ ቁርባኔ ኣብዚኣ ክስተያላትኒ ኣዝየ ድፅገም እቲ ብዓቕሙ ክገብሮ ድኽእል እቲ ምምሕዳር ግን ነዛ ማይ ክትሓባበረኒ እዚኣ ጥራይ ክላቦት ደሊ አቶ ዮሴፍ ናይ ምዝላይን ምግራብን ንጥፈታቱ ጽቡቕ ውፅኢት ምስ ተረኽቦን ምስ ተሸለመን በቃ ክዕርፍ ኣይብለን ካልእ ናይ ስራሕ ምዕራፍ ከፊቱ እቲ ከባቢ ንመፍረ ንህቢ ምቹው ብምዃኑ ልዕሊ 36 ባህላውን ዘመናውን ቆፎታት ብምውዳድ ንህቢ ከራብሕ ተበጊሱ ድሮ ምህርቲ ክሓፍስ ከም ጀመረ ድማ ይሕብር ኣማሓዳሪ ምምሕዳር ከባቢ ዓድብ ዛጋ አቶ ገብረህይወት ገረዝጌር ብዛዕባ እምነታዊ ገራብን ናይ ስራሕ ኣርኣያ ዝኾነ አቶ ዮሴፍ ወልዳይ ኣብ ዝሃቦ ሓበሬታ ንከባቢው ብስርሑን ውፅኢት ስርሑን ዝለወጠ ኣብነታዊ ዜጋ እዩ ክብል ድሕሪ ምግላጽ ደገፍ ዝምልከቶ ኣካል ከይፍለዮ ተላቢዩ እቶም ዓዲ ከም ዝፅውዑን ግራት ግና የምልዎ ነይሮም እኽሊ ይከውን ካልኣይ ይከውን እዩ ነይሩ ሕጂ ግን ብጻዕሪ ለይትን መዓልትን እናሰርሐ ከምዚ ትሪኦ ዘለኻ ናይ ባህርያዊ ስንክልና ኣለዎ ስንኩል እዩ ግን ካብ ዓዲ ጎሰስ እናልመፅዩ ኣብዚ ነዚ ቦታ ከምዚ ንሪኦ ኣለና ንኩሉ ጀሪፍዎ ደንዲልዎ ኣብ ስቡሕ መሬት ቀይርዎ ማለት እዩ
أبصبح مريت كأيروين زرعت زريوة أقرب أقربوا مالتي نري لنا جيسوديو علامة تسدي خالو كل سايبوتا غيروا نزبوتا سترايك أكل نزبوتا وين قبل على جمرة أبزر لنا دمت سببو نداز حالي دمت نزماي سلزي يسيف أبزبوتا دقورو ولا تعري مزنا يقولون አነባባሪ ቃቅብዳ አቶ ገብረስላሴ ዘራይ ድማ ባዲሙ ዝነበረ መሬት ናብ ሓምላይ ብምቕያር ኣብ ከባቢ ለውጢ ዝገብረ አቶ ዮሴፍ ንነበርቲ ቃቅብዳ ነቲ ከባቢ ድማ ብፍላይ ናይ ጻዕርን ዓወትን ኣብነት ብምዃኑ ካልኦት እውን ቅዱስ ቅነ ሓዲርዎም ክስዕብዎ ዘለዎ እምነት ገሊጹ ናብዚ ክሰርሕ ከሎስ እንታይ ይሰርሕ ኣሎ ንብል ነርና ንሕና ከምዚ ምስኮነ ግን ማለት ባዕሉ ይስሕበካ እቲ ስሕበት ከዓ ንዕኡ እውን ስሒብዎ ስለ ዝሰርሕ ደሎ ሕጂ ንዓና ብተመክርኡ ስለ ነዚ ዓዱ እውን ዝመሃሮ نحناون أسرو نخنتكل نخنكتل زدفافي زسريح ولا لسرح أبزتاتي زلو حدش موائل من إسيات ودابي أم حيلهم قبل معتاون هنصاون مدبات هاجر زقبرو نقوح تساتفو مسرتنا كله نتكبر زبقس مدبات كم زخنة بشوعة تحساس بكتم آخرنا أبزتخايدة سمينار تقليتهم كاب منستري هاجر والمعات من سي سامسون برهانة مس من إسيات سرحتنياتات منجستن أولاد حيلتات مكل خالن أب زكاد وركب من سي منكركر معبالن عند قطبان هاجر كم مهان متن درجة نقحتون ودابيون مبرخ مسرته وخمسة بمقلات زعما مزين حدا أكل ترايز حدك كم زي كنا أبريهم نتران أبركتون من إسيات إيرترا قدم دحر الناس نتزملكت سفيح مبره الذهبة من سي سامسون أنصار كله تحت هاجراوي أتحساس واتات أتريرو زتغالسات صنيعو زمكة زتعوتن مخانو بمتكاس أبستأتي زول حدش موال أبتز أنحد الدول سرت تمركيسكا لعول نقحت عاتصفا سرح يد اللي خمزلو أجنزيبهم محبرو فتحي من غاس كتغبرو صنحو ناي لمعات استراتيجيات ككم قدامنتاتهم يسلاسلو خمزلو تقيسو دما اب صلاتات حرشه هبت بحري توريزم ساعاتن معدنن اندستري مغعازيان مرخبيتاتن زلو عقور صقاتات اب ربح حزبن هاجر نموعل بسفيحو تتحيزو خمزلو غليصوم حلاف جنفر حمامته زبا عن سبا من سي ازازي برخه اب بغديو ديسيبلين سنه مغبارن مسرت بقعن ادمعن هاجراو من سي كم زغن بمتكاس حبرته سبن تكلات منغستن نزمدات زي قدامنت يبم كسرحلو ازخاخيروم بومبر حمامته اتو صالح احمد دين دما زعابين قدامنت زوهاون صقا ايرترا عقم سب حفشا عقمي من اسيات دما بفلاي مخانو بمحبار من اسيا فراينت واعبيو تلكعن تجباطن سرح كتغبر انت خوينو عقمو بممعبالن بمرباحن كتغ تلابيو زيناتات وشتا هاجر بس فتسيمنا لنا خبركم تخطاتلتنا دحر زحات صار مسغاغريت زيناتات وصاي حيزنا نملسينا سنات صنحون اب عراق زتخستن جنا زي هاد ان حزباونا عبي ايد قدامويان وقنات كيهالو كم زي تعرف سمزي منغست عراق يقلصوا لهم اتوم سمزي اب تعغرغر يالوم زبولوم مكان تزي تقصو زباون اهغراون متتاو يبوسو خمزلو غنا رديوم اما جمرتا زحلف ورح تقمتي اب كتما بعداد استجمر حزباونا عبي صنيحو ناب كالوت كتماتات كم زلحمه بسمكو دما كبيت سباون صطتاون كساراتات كم زورده صبصابات يتقصم بمسرت صبصابات بتنعبي لعلي 300 سبات كم زتقتلون استات 14 كم زقصلون تفليتهم سلفنياتات منغستي محبر قطباو مرغاء كوحسيم مستقلب زلوم منغست عراق نتطلب كتغبر مخانو كا يغلص انتلو سلفنياتات غنا زاغي تغبراوي كم زيكونيم زوقسو زلوم قداماي مينستر عراق عادل عبد المهدي بسنكتنا عبي سلطانو كغدف كم تجدد زحبروت صبصابات كناتات هاجر دحريون انتخونه غنا كم زي هادئن مقنصالات يمرح كم زلون يردوم اتنا عبي دحر 2003 اب عراق كاب استرايت مساسالي خستت زخف مخانو يتقس محبرات سرحتنياتات فرنسا منغستن زقربو امام لوط حقي ملعلو بمقوام زصوعو سراح ناي مقراص ادمان سلماو سلفن لومي 9 تحساس ن5 معلتو قصيل وعيلوم سرحتنياتات مسمرات مغعازيا بابور مدري اوتوبوساتن كالوت تكالات محبراوي اغلغلوتن ابتي سراح ناي مقراص ادما بمصمباروم زيغاتات ناب سرحم كوفرو كم تشغرو معكنا زينا قالحن بمسرت صبصبات اب كتما باريس كاب زركب 16 مسمرات بابور تحت مدري اتي 10 تعاطي وعيلوم
እቲ ህዝባዊ ተቃውሞታት ምስ ዝቕጽል ኣብ ልዕሊ ቁጠባዊ ኣታዊታት ሃገር ዘውርዶ ዕንወት ልዑል ከም ዝኸውን ድማ ይሕበር በዚ መሰረት መንግስቲ ፈረንሳ ኣብ ዝመጽእ መዓልታት ኣብቲ ኣቕሪቦ ዘሎ እማመ ለውጢ ክገብር ወይ ድማ ሙሉእ ብምሉእ ከኣልዮ ትጽቢት ይግበረሉ ናብ ሎሚ 9 ታሕሳስ ኣብ ዘውግሐ ለይቲ ኣብ ሰሜናዊ ገማግም ኒውዚላንድ ብዝተኸስተ ነትጉ እሳተ ገሞራ ኣብ ልዕሊ ሰብን ንዋትን ጉድኣት ወሪዱ በቲ ነትጉ ብውሕዱ 5 ሰባት ክሞቱ ከለዉ ዛጊት ቁጽሮም ዘይተሓበረ ከም ዝቆሰሉ ተቃሊሑ እቲ ሓደጋ በጻሕቲ ብብዝሒ ኣብ ዝንቀሳቐስሉ ከባቢታት ብምኽሳቱ ገለ ካብቶም ግዳያት ዜጋታት ካልኦት ሃገራት ክኾኑ ከም ዝኽእሉ ግምታት ኣሎ እቲ ነትጉ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ኣብቲ ከባቢ ካብ ዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋታት ዝሓየለ ክኸውን ከም ዝኽእል ግምታት ኣሎ ክኢላታት ስነ ምድሪ ኒውዚላንድ ተወሳኺ ነትጉ እሳተ ገሞራ ከጋጥም ከም ዝኽእል ብምእማት ነበርቲ ጥንቃቐ ክገብሩ ኣዘኻኺሮም ብሸሞንተ ታሕሳስ ካብ ወሽመጥ ቃዛ ናብ መሬት እስራኤል ናይ ሮኬት መጥቃዕታት ከም ዝተኻየደ ሚኒስትሪ ምክልኻል እስራኤል ሓቢሩ ዝበዝሐ ካብቲ ሮኬታት ገና ዕላምኡ ከይወቕዐን ከሎ ከም ዝተዓግተ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ኣፍሊጡ እስራኤል ከም መልሲ ግብሪ ናይቲ መጥቃዕቲ ኣብ ልዕሊ ወሽመጥ ቃዛ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደት ከም ሳዕቤኑ ድማ ፀጥታዊ ዘይምርግጋእቲ ወሽመጥ መሊሱ ከም ዝኸረረ ተዓዘብቲ ሓቢሮም ኣብ መንጎ ሰራዊት እስራኤልን ዕጡቃት ፍልስጤማውያንን ብዝካየድ ተደጋጋሚ ምልውዋጥ መጥቃዕታት ህይወት ብዙሓት ሰባት ከም ዝጠፍእ ፀብፀባት ይጠቕሱ ኣብ መወዳእታ ናይ ዝሓለፈ ወርሒ ሕዳር ብዝተኻየደ ምልውዋጥ ከቢድ ብረት ብርክት ዝበሉ ሰባት ከም ዝተቐትሉን ንዋታዊ ዕንወት ከም ዝወረደን ኣይርስዕን ናይ መወዳእታ ዜና ሩስያ ኣብ ኣህጉራዊ ውድድር ኣብ ዝሳተፋ ስፖርተኛታት ንዝተኻየደ መርመራ ሓይሊ ዝህብ መድሃኒታት ንምቕያር ከም ዝፈተነት ዝኸሰሰ ኣህጉራዊ ወኪል ፀረ ሓይሊ ዝህብ መድሃኒታት ማለት ዋዳ ንዝመጽእ 4 ዓመታት ካብ ዓበይቲ ኣህጉራዊ ስፖርታዊ ውድድራት ኣጊድዋ ዋዳ ኣብ ዘውፅኦ መግለጺ ሩስያ ስፖርተኛታታ ሓይሊ ዝህብ መድሃኒት ይወስዱ ምንባሮም ንዘረጋግጽ ጽብጭታት ንምኽዋል ውጽኢት መርመራ ንምድምሳስን ንምቕያርን ፈተነታት ከም ዘካየደት ብምኽሳስ ነታ ሃገር ካብ ውድድር ኦሎምፒክን ካልእ ኣህጉራዊ ውድድራትን ናይ ምእጋዳ ውሳኔ ከም ዝወሰደ ኣነጺሩ በቲ ዝተዋሃበ ውሳኔ መሰረት ሩስያ ዝመጽእ ዓመት ከተማ ቶኪዮ ኣብ እትእንግዶ ውድድራት ኦሎምፒክ ክረምቲ ኣብ 2022 ኣብ ከተማ ቤጂንግ ኣብ ዝእንገድ ውድድር ኦሎምፒክ ሓጋይ ከምኡን ኣብ ግጥማት ዋንጫ ዓለም ኩዕሶ እግሪ 2022 ካብ ምስታፍ ተኣጊዳ ኣላ ብስፖርታዊ ንጥፈታት ካብ ቀዳሞት ሃገራት ምዃና እትግለጽ ሩስያ ስፖርተኛታታ ሓይሊ ዝህብ መድሃኒት ከም ዝወስዱ ብምርግጋጹ ካብ 2015 ንዳሓር ካብ ዝተፈላለየ ውድድራት ክእገዱ ምጽንሖም ይፍለጥ እንተኾነ ግን ሩስያ እዚ ውሳኔታት እዚ ፖለቲካዊ ድፍኢት ከም ዘለዎ እያ እትወቅስ ዘኸበርኩም ተኸታተልትና ንሎም ምሸት ዝተዳለወ ዜና ትግርኛ በዚ ተፈጺሙሎ ምዝተረፉ መደባት ኤሪቲቪ ክንገድፈኩም ብወገና برحمشت